نالو ڇا؟ سائين الله بخش. الله بخش ذات؟ بيهڻ. الله بخش ذات بيهڻ. ڳوٺ تنهنجو ڪهڙو هو؟ ڳوٺ سائين اسان جو جانور پنهنجو ئي ڳوٺ آهي. ها. ۽ هائو. تنهنجي بابا جو پيء جو نالو ڇا هو؟ نبي بخش. ۽ هي مٿي ڏاڏو پڙ ڏاڏو؟ پڙ ڏاڏو منهنجو هو سليمان سليمان هو ادا صالح صالح ولد سليمان. صالح ولد سليمان. ها. اهي پيڙهي مٿي اڃا وڌيڪ به ياد اٿئي؟ نه سائين ٻي مون کي ڪونهي. اهي اصل ڪٿي ويٺا هئا؟ اهي اصل ئي ڍوري جانب. ڍوري جانب جان. مال هوندو هن اٺيون هونديون هن اهي سڄا چاريندا ها ڪندا ها. ڀلا هاڻ مال جي ڳالهه کولي اٿئي نه ته انهي زماني ۾ جيڪو اهو هو نه ڏاڏي پڙڏاڏي جو زمانو ان وقت هي مکي هي مال ها مال وارا ته ماڻهو ڪي هڪڙو ته آنجا مائٽ ها مال مال وارا ڪهڙا فقير ها وڏا سائين ڪيريا فقير ها ملا فقير ها بيهڻ فقير ها ڪجهه جا نالا ٻڌا نالا جيڪي وڏا مال وارا هجن ماڻهو سائين مال وارا ها هي ادا مصري ڪيريو مصري ڪيريو ها مصري ڪيريو ۽ سائين هي ڪيريو مالڪ ملون مالڪ ملون. مالڪ ملون، دودو ملون، دودو ملون، ۽ جيڪي به آهن ساجن ملون، اهي سڀ جيڪي ٻيو خضر ملون، خضر بهڻ، خضر بهڻ، خضر بهڻ، ها، خضر بهڻ ۽ سائين جا ڌڻي بخش لطيف، لطيف جي ڳالهه وڏي، هائو، ها، دودو بهڻ، لطيف بهڻ، مريد بهڻ، انهن جا مال هوندا ها. ڪهڙا ڪهڙا هن وٽ مال ها ان زماني ۾؟ مال انهن جي زماني ۾ هوندا ها مينهون، مينهون، ها. مينهون، ڍڳيون. ها. ان کي ٿورو چپ ڪر. ها. ادا اٺيون. اٺيون. ها. اهي مالوند ها. هي ته ٿيا جماعتي ماڻهو پر جماعت کان ٻاهر جيڪي هتي ماڻهو تر جا هئا اهي ڪي مالوند ماڻهو هئا مکيء جا جماعت کان ٻاهر. مال ڪونه هوندا انهن ماڻهن. نه ڪجهه اهڙا هوندا. اهڙا ڪي سرڪس ماڻهو جيڪي وڏي ليول جيئن هنن جا نالا وتي اهڙا غير جماعتي ماڻهو جيڪي پنهنجي تر ۾ رهندا هجن جيڪي ڀاڳيا هجن ڀلا ماڻهو هجن خير خيراتن وارا ماڻهو سخي امير ماڻهو ڪهڙا هئا. اهي به سائين شر ماڻهو هئا. انهن مان ڪو نالو؟ انهي کان پوء شر جيڪو هي دليل وارن منجهان ۽ ٻيو سائين ڪي چا شر جيڪي آهن عبدالڪريم شر ۽ اهو ادا شر ڪهڙو مصري شر. ڀلا هي ڪوٽ ڌڻي بادشاهه جون دعوتون، سورهيه بادشاهه جون دعوتون ۽ وڏن جون دعوتون ياد اٿو هتي؟ هن اوهان جي پر ۾، تر ۾، پٽ ۾ دعوت ٿي هجي وڏن جي. سائين اهي بلڪل ياد آهن اسان جا وڏا زارٿون ڪندا ڪن پر اسان وري ننڍي عمر وارا ماڻهو آهيون. حر تحريڪ ۾ انهن مان ڪو هو اوهان جي تحريڪ حرن جي جيڪا تحريڪ آهي حرن ۾ به هئا مثال سائين. تون لوڙهن ۾ ڄائون انهي کان وڏ حر تحريڪ ۾ ڪهڙا هئا. انهن ۾ اسان جا وڏا نالا. سڀ جهليل ها نالا وٺو. نبي بخش بهڻ، مريد بهڻ هائو. ۽ جيڪي به اسان جا وڏا زيلن ۾ سکر زيل تائين هئا. سکر ۾ ڪهڙا ڪهڙا هئا؟ سکر منجها نبو بهڻ، عرس بهڻ ۽ مريد بهڻ ۽ اهي جيڪي به اسان جا وڏا سکر ضلع ۾ هئا. انهن جو ڳوٺ ڪهڙو هو؟ انهن جو ڳوٺ به هو سائين اهو ڍورو جانب، لٽڪو، لٽڪو بهڻن جون ٻنيون هيون، سڀ ڪو پوليسون مليٽريون ٻنين منجهان وٺي ٻڌي هنيون ضلعن منجهه. ها جيڪا تحريڪ حر تحريڪ حر ايڪٽ ۾. هائو. ها. پوء ڪو شهيد ڪو مقابلو اهڙو ڪو خاص وڏو ڪو مقابلو. مقابلا ٿيا گهڻا ماڻهو مئا ملٽريء هي ڪيترا ملا رڳو هي ٽپيا پئي ته بندوقون هڻي ويچارا هنن ۾ واهن منجهه لڙهي هليا ويا. اهي ڪيئن ڀلا ٿورو تفصيل ٻڌاء ڪٿي. اهي ٿيا هاشم ملين جو ڀاء. هاشم ملين جو ڀاء. هاشم ملين جو ڀاء ڪانڀو. ها. هي ۽ ٻه هڱورا. ها. ٻه هڱورا جي ٽپيا پئي ته ملٽري اوچتي اچي وئي. معنيٰ هي نارو به ٽپيا. نارو به ٽپيا. ها. هنن جو هنيون بندوقون ته ويچارا ڇٽا لڙهي ويا. لڙهي ويا. ها. انهن نالا وري ٻڌاء ڪهڙا ڪهڙا جيڪي لڙهي ويا معنيٰ. نالا علي محمد هڱورو. ها. ۽ هاشم علي محمد هڱورو ۽ هاشم ملين جو ڀاء ۽ ڪانڀو ملو. ڪانڀو ملو. ڪانڀو ملو. انهن جي عمر ڪنهن وقت ڇوڪرا ها وڏا جواڻ هئا؟ اهي جواڻ مڙس ها، لڪا پئي ويچارا. معنيٰ حر غازي هئا، غازي هئا. هائو. حر غازي هئا. هائو. ۽ ٻيو ٻڌ اڳي دفعي پاڻ ڳالهه ڪئي ٿي هتي هڪڙا مائي امام زادي وساڻ پڻ هتي ٿورو لکيو آهي هائو. ته هو جڏهن انگريزي ملٽري آئي معنيٰ ماڻهن تي ظلم تشدد ته هڪڙا ته کڻي غازي هئا هائو. ٻيا چين جيڪي ٻار معصوم جن ڌراڙن مال پئي چاريا هائو. انهن تي فائرنگون ٿيون، انهن کي ماريائون، پوء اهي ويچارا جيڪي سي نعري جي لڙهي ويا ڪيئن ٿيا، اهڙي ڪا ڳالهه هئي ڇا؟ ٻيو سائين هائو ڪئين پئي ماڻهو ويچارا مئا، گهر انهن جا سڙيا، ڇا هتي تباهي هئي جماعت جي ٻيو. جماعت کي تڪليف هئي. ها تڪليف ڏاڍي هئي، اهڙي هئي جو ماٽ تي ڀلي نه ڪو هنن وٽ ان تي ڇڏيائون، ان ساڙيو ڇڏين، پوليس ساڙيو ڇڏي ۽ پوء ويچارا پيا هلن بک تي. ان، ڀان، مال متاع حر تحريڪ ۾ سڙي ويا. پوء به بندوق هڻي مارڻ ۽ ڍور ڍڳا ويچارا بي حال هئا. اها تڪليف وڏي هئي. وڏي وڏي لوڙها زيل. ها هي پنهون پنهون هڱورو ڪٿي جو پنهون. پنهون هڱورو هتي جو سائين ڪه ڪه هنن هڱورن مان ڪهڪاري جو هي هڱورا ڪٽ وارا آهن هن مان. انهن مان ها. انهي جي ڳالهه وڏي آهي حر تحريڪ ۾ انهي ڪا خبر چار ٻڌايو ڀلا ڪيئن ڪا بهادري يا ان پنهون جي پيء جو نالو ڇا هو؟ مون کي خبر اها ڪانه نالو وسري ويو. وسري ويو. ها. ڀلا ٺيڪ آهي تو ڀيڻن فقيرن جون اهي ڳالهيون ٻڌايون اوهين سنگت ڪنهن جي آهيو؟ اسين سنگت آهيون ملوڪ فقير. مست فقير محمد يوسف فقير. مست فقير. ماشاء الله اوهان مان ڪو راڳ وارو فقير هو ڪو درويش ڪو راڳ وارو ڪو طارق وري اهڙو اهڙو ڪو نالو ٻڌاء. راڳ سائين ٻاروچو پهڻ ڪجهه ڪندو هو بيٿ بيٿ ڏيندو ها. بهادر پهڻ به راڳ ڪندو هو معنيٰ بيٿ ڏيندو هو ها. اهي هوندا ها ٻيو ابڙو فقير پهڻ اهو به راڳ ڪندو هو اهي به گهوڙا ٻوڙا گهمائيندو هو اهي راڳ ڪندا ها ويچارا ها. ساماڻو پهڻ به راڳ ڪندو هو. شاباس ها. يار اها ته ڳالهه ڀلي ٻڌائي ڪاڪا الاهي فقير ماڻهو جماعتي ماڻهو خدمتن وارا وڏي مهرباني وڏي مهرباني.